يا الله، اللهم صل على محمد وعلى محمد. يوم يا حمودي، انا حمودي وليد ماكو، وعابرين ذيك الصفحة والله كيف. عمي عليهم اليوم، عليهم. شوفوا هنا، شوف الورشان. هذا كله ورشان، نجي لهم فد يوم، نجي لهم نجيب لهم هاي التفقه رم صجمه ونجي لهم. كله ورشان. عندنا الهاجس وجاك الذيب عاوي، والبروق جروحي في عرض المخيل، يطمع الطمع بها وانا غناوي، اشرب الفنجال وداني طويل، والله اني بشار عد الراوي، اغرف الجزله معي والمستحيل، ما قضيت العمر كله بالمناوي، كل شي لا بغيت امشي واجيله، ما قضيت العمر كله بالمناوي، كل شي لا بغيت امشي واجيله، وانت يا سلطاني الحر النداوي، وقفتك وقفه ومداتك جزيله، عن 300 راجل عندي تساوي، يا شبيه العود كسب الجميل، دندن الهاجس وجاك الذيب عاوي، والبروق جروحي في عرض المخيل، يطمع الطمع بها وانا غناوي، اشرب الفنجال وداني طويل، والله اني بالشعر عد الرهاوي، اغرف الجزله معي والمستحيل، ما قضيت العمر كله بالمناوي، كل شي لا بغيت امشي واجيله، ما قضيت العمر كله بالمناوي، كل شي لا بغيت امشي واجيله، وانت يا سلطاني الحر النداوي، وقفتك وقفه ومداتك جزيله، عن 300 راجل عندي تساوي، يا شبيه العود كسب الجميل، عندنا الهاجس وجاك الذيب عاوي. يا الله، اللهم صل على محمد وآل محمد. وانا وحمودي، شوفوا شوفوا شوفوا، جاي تشوفون لو لا؟ جاي تشوفون لو لا؟ هذا صيد اليوم، هاي حرة، حرة خضيرية بعد قلبي، ثقيل هذا، بالثقيل اليوم. شوفوا شققتنا الشقيق الغالي حمودي. هلا هلا والله. شوفون الاجواء. ها؟ واحلى صيد، وهاي الخضيرية الحرة لعيونكم، ترى صيد ماكو. الضلع هنا، وين هو الضليع؟ شو تشوفون؟ شو الدنيا ظلمة. محمودي، رحلة قصيرة بسرعة، عصرية مغربية مو عصرية، الحمد لله والشكر. هاي حرة، وهاي الأجواء اللي هناك جاي تشوفون.